اي اما، هاڻي آئون ڪڄاڙو ڪيان. هاڻي ته آئون ڪنهن کي منهن ڏيکارڻ جي قابل ڪين رهيو آهيان. ابا، مون توکي چيو ڪين هو ته ان موئي مروان کي مچ چاء. اي اما، مون کي ڪهڙي خبر ته ڪاريء کاڌو ائين ڪندو. ابا، ان موئي کي به ٻئي جي عزت جو خيال ڪٿان آيو؟ اي اما، اسين غريب آهيون ته ڀلي، پر عزت ته هر ڪنهن کي مٺي آهي نه. هائو ابا، پر ڏاڍي جي لٺ کي ٻه مٿا. اي اما، آئون هن کي ڏسي رهندس. وڏو ماڻهو آهي ته پنڊ لاء. نه ابا نه، هو منهن گرڪ آهي، پاڻ سهي جي کل. ان موئي کي ڪجاڙو ڪنداسين. ادا جهيڙي ڪرڻ جي ضرورت ڪونهي. سارنگ ويو آهي پوليس ۾ رپورٽ لکرائڻ. پوليس پاڻ ئي ڪجهه نه ڪجهه ڪندي. اي پوليس وارا به وڏي ماڻهوء جو تدارڪ ڪندا، وڏي ماڻهوء جو پاسو کڻندا. اي اسان جو تدارڪ ڪين نه ٿيندو. ادا جهيڙو به ته پاڻ غريب نه ٿا ڪري سگهون نه منهنجا ڀاء. اي راڻي جو راڄ آهي. هي وڃي ڏسان ته هو ڪڄاڙو ٿو ڪري. ابا او به جهيڙي جي ڳالهه ڪندو. ٻيو ته وري مجيري ان جي ڳالهه ٿورئي مڃيندو. راڻي وٽ وڃان ته سهي. اي اما، پر ٻاهر آئون ڪهڙو منهن کڻي نڪران؟ ابا، رب تي رک. رب سڻائي ڪندو. تون هريا ڀريا فڪرمند نه ٿي. اي اما، منهنجو اندر پيو وڍجي. اندر ته منهنجو به اڌ ٿي پيو آهي. لاڏي ڪنا سوا ٺلهي گهر آيا آهيون. اي اما، اي ڳالهه مه ڪر. ابا، ڪين اي ڳالهه ڪريان. منهنجي ته سڀني اميدن مٿان پاڻي ڦيري ويو. ابا ڪيڏي نه آس هيم ته نوحي گهر ايندي. اما، نه رو. تون جي ائين دلگير ٿيندينء ته اسان جو ڇا ٿيندو اما؟ اما نه رو. مرو اما مرو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.